السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر و آئی عمل و آئی ارادہ و آئی ہمت و آئی پدا اللہ ءِ دربارا وتی وازمندگی و نیازمندی ءِ پیشدارگ ءِ گپ و قصہ بوتاں۔ نوں یک پادترپے، یک بیم و بیہارے پہ انسانا، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون۔ چو مبی کہ کسے گمان بکنت کہ اللہ و نعوذ باللہ ہچ سہی نہیں کہ آئی دنیا ءِ تہا چے بی۔ نہ، اے غلطی ءِ تہا ہچبر مکپے کہ اللہ سہی نہیں، معلوم نہیں کہ آئی دنیا ءِ تہا چے بی تو اے بشریت چے کنگا ہے۔ اے ظالم چہ کفر ءِ شکلا یا چہ پہ قانون و نظام ءِ شکلا چہ ظلم و زیاتی کنگا انت، اے بابت اللہ را بے خبر و ناسہی خیال مکنے۔ گڑا چے بوگا انت؟ پرچہ پدا آئین گڑا نگی؟ انما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار۔ آیانا اللہ رب العزت مہلت دیگا انت، آیانا موقع دن، فرصتش دن، پہ یک ہنچیں روچیا کہ آ روچ وقتی کہ کیتیں گڑا انسانانی و کلیں کائناتانی و ہمے ظالمانی گیشتر اشانی چم در گڑا۔ یعنی چک مردمے چہ بیم و حیرت و چہ ترس و روبا انچو بی کہ ٹیلگی چست و برزا، پدا چم ہچ نہ جنا۔ پہ ہما روچ اللہ فرمان کہ ما آیانا مہلت دات۔ یؤخرهم، یعنی عذاب کے، بلے عذاب اے وہدی تاخیر دور دیگ بوت۔ آ فرصت و موقع پیداگیں کہ ہما عذاب وتی وقت سرا کیت و آیانا ختم کن۔ و آ روچا تشخص فیہ الابصار، چم در گڑا۔ و ہمے انسانانی بود و حال چی بی؟ مہطعین مقنعی رؤوسہم۔ مقنعی رؤوسہم۔ تچان باں، درک بنداں، سرش ہم برزاں، و پہ تگی و تچے، پہ اشتاپیں رفتارے، ہما طرفا کہ آیان آواز دیگ بی، ہمانگو رو۔ ہمے پیم کہ لا یرتد الیہم طرفہم، کہ آیانی چم ہم یک دمانوکے نہ جناں۔ ہمے پیم تچان و سرش برزیں و روگا انت پہ ہما جاہ ءِ گورا کہ آیانا توار برجنگ۔ و افئدتہم ہوا۔ و ادا پچار کہ ادا آیانی دل ءِ تہا ہچ پیمیں خوفے نے، اللہ ءِ حکمانی بابت ءَ تیاری نے، آخرت ءِ بابت ءَ فکرے نے، چہ جہنم ءَ خلاصی ءِ فکرے نے، ہچ اے پیمیں عملے نہ کنگ ءَ آیاں کہ آ عمل سبب بہ بیت کہ اے چہ اللہ ءِ قہر و غضب ءَ برکنت و امان ءِ تہا بہ بنت۔ و اللہ نعمت و رحمت آیانا برسی۔ یعنی دل چہ اے غماں بے غم انت۔ بس ہمے غمش گون انت کہ مرچی منی مال و دولت چنکہ کم بو، چنکہ گیش بو، منی کجام مردم ہبر زرت، کجام مردم منی ہبر نہ زرت، ہمے چیزانی۔ ولا تحسبن الله غافلا۔ اللہ را ناسئی و بے خبر خیال مکنید۔ اللہ رب العزت ذات اے تمام حال و تمام بود واقعیاں سئی ایں، گندگا ایں، یادداشت و محفوظ کنگا ایں و ہما دمان و وقت وقتی کہ کایاں، گڑا اللہ امر و حکم آ تمامیں حساب و کتاب و بزور و بدے دیما کایاں۔ فرمان کن کہ قرآن کریم دیگی جای آیت، وانذر الناس، آ روچے بابت و آ روچے آیگ خاطر مردمانا پیسرا سئی کن، آیانا حال بدے، پہ میں روچے پیدا گی۔ وقتی کہ محکمہ موسمیات جار جان کہ سردی اے اندازہ گیش بوانے، گرمی اے اندازہ گیش بوانے، ہور و گواتانی اے مثال و مانند، مردم ہما پیم وترا تیار کنن پہ یک انچیں چیزے کہ آ مردک پدا بیان کنوک ہمے حالانی دیوک گوشی ممکن ہے کہ انچو بہ بی۔ اے نہ کہ آئی گورا ضمانت ہے کہ پکا انچو بوگا ہے، وتی خیال ء بدارے، ممکن ہے انچو بہ بی۔ و ادا اللہ فرمان کہ اے بند، اے کہ شمارا گوشگ بوگا ہے، اے ہما چیزاں کہ اشانی بوگ حتمی ہے، قطعی ہے، اے وہ باں۔ شما وتا تیار کنت پہ اے مرحلہ و حالتاں ہم شر، اگاں بے تیاری روت ہم شمی مرضی، بلے اے روچ شمارا درپیش ہے۔ گڑا ابراہیم علیہ الصلوۃ والسلام راہ و رہبنداں بروے، تاکہ چہ دنیا و آخرت تباہی ہم برے۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔